بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ گوادر سٹی نیوز ہمراہی ءَ منا شریف ابراہیم، شما اے وہدی چارگا ئے گوادر سٹی نیوز ءَ۔ گوادر سٹی نیوز چاروکاں، گوستگیں روچا کہ بی وائی سی ءِ احتجاجی دھرنا ءِ سرا کہ پولیس ءَ ارش کتگ اور چرشی ءِ سبب ءَ بازینے ٹپی بیتگ اور لاتے بیران بیتگ اور ہمشی ءِ سبب ءَ بی وائی سی ءِ کال ءِ ردا پورے بلوچستان ءَ شٹ ڈاؤن اور پہیہ جام ءِ جار جنگ بیتگ اور سوبی گوربام ءَ کہ بی وائی سی ءِ دوبارہ دھرنا ءِ سرا ارش کنگ بیتا اور لاٹھی چارج کنگ ءِ سبب ءَ اور بازینے پدا ہم ٹپی بیتا اور گیشا چہ گیش گرفتار ہم کنگ بیتگ اور ڈاکٹر ماہ رنگ بلوچ ہم گرگ بیتگ اور مروچی ما گندگا کہ پورے بلوچستان ءَ شٹ ڈاؤن ہڑتال و پہیہ جام ہڑتال بیگا اور گوادر ءَ اے وہدی بھی ہم اے دگ ءِ سرا اوشتاتگیں، ادا ہم مکمل گوادر شہر ءَ شٹ ڈاؤن ہڑتال ایں اور دکان اور کاروباری تمامیں مراکز اور بند اَں اور آیانی ہم اے ہم گوشگ ات کہ جب تک کہ ڈاکٹر ماہ رنگ بلوچ و ہما کہ گرفتار ایں آ مردم کہ یلہ کنگ نہ باں، مئے احتجاجی دھرنا جاری بیتیں۔ جی۔